بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. الحمد لله رب العالمين، والعاقبة للمتقين، والصلاة والسلام على سيدنا محمد وعلى آله وصحبه أجمعين، وبعد. اللهم علمنا ما ينفعنا وانفعنا بما علمتنا وزدنا علما يا رب العالمين. اللهم فقهنا في الدين وعلمنا التأويل وفهمنا معاني التنزيل يا رب العالمين. بۈگۈن كەلگەن دەرسىمىز بولسا، ئەل-ئەللامە ئەل-مۇھەققىق ئەل-مۇفەسسىر ئەل-ئىمام جالالىددىن ئەس-سۇيۇتى رەھىمەھۇللاھ يازغان تەپسىرۇل جالالەين ناملىق كىتابنىڭ بەقەرە سۈرىسىنىڭ 196-ئايىتىگە كېلىپ توختىغان ئىدۇق، شۇ يەردىن باشلايمىز. ئاللاھ ئەززە ۋە جەللە بۇ ئايەت كەرىمىدە دەيدۇكى، أعوذ بالله من الشيطان الرجيم. وأتموا الحج والعمرة لله فإن أحصرتم فما استيسر من الهدي ولا تحلقوا رؤوسكم حتى يبلغ الهدي محله فمن كان منكم مريضا أو به أذى من رأسه ففدية من صيام أو صدقة أو نسك فإذا أمنتم فمن تمتع بالعمرة إلى الحج فما استيسر من الهدي فمن لم يجد فصيام ثلاثة أيام في الحج وسبعة إذا رجعتم تلك عشرة كاملة ذلك لمن لم يكن أهله حاضر المسجد الحرام واتقوا الله واعلموا أن الله شديد العقاب. صدق الله العظيم. ئاللاھ ئەززە ۋە جەللە بۇ ئايەت كەرىمىدە دەيدۇكى، ھەج بىلەن ئۆمرىنى ئاللاھ ئۈچۈن كامىل ئادا قىلىڭلار. ئەمدى ئەگەر سىلەر ھەج ياكى ئۆمرىگە ئېھرام باغلاپ، يولدا دۈشمەن ياكى ئۇنىڭدىن باشقا بىر نەرسە سەۋەبلىك توسۇلۇپ قالساڭلار، سىلەرنىڭ ئۈستۈڭلارغا ھەدىيىدىن ئاسان بولغىنى ۋاجىپتۇر. ياكى ھەدىيىدىن ئاسان بولغىنى سىلەرنىڭ ئۈستۈڭلارگە ۋاجىپتۇر. سىلەر باشلىرىڭلارنى تاكى ھەدىيە ئۆز ئورنىغا يەتمىگەنگە قەدەر باشلىرىڭلارنى چۈشۈرمەڭلار. كىمكى سىلەردىن كېسەل بولاپ قالسا ياكى ئۇنىڭدا، ياكى ئۇنىڭ بىلەن بېشىدا ئۇنىڭغا ئازار بېرىدىغان بىرەر نەرسە بولاپ قالسا، شۇ سەۋەبلىك بېشىنى چۈشۈرۈپ سالسا، ففدية من صيام أو صدقة أو نسك. ئۇنىڭ گەدىنىگە روزا تۇتۇشتىن ئىبارەت ياكى سەدىقات بېرىشتىن ئىبارەت ياكى بىر قوي ئۆلتۈرۈشتىن ئىبارەت پىدىيە بېرىش ۋاجىپ بولىدۇ. سىلەر قاچانكى تىنچ-ئامان بولساڭلار، يەنى يولدا دۈشمەن يوق، يول ئوچۇق، يول توسۇلاپ قالمىغان بولسا، كىمكى ئۆمرە قىلىش بىلەن ھەجگىچە مەنپەئەتلەنسە، يەنى ھەج سەپىرىدە ئۆمرە بىلەن، ئۆمرە قىلىۋېلىش بىلەن، ئۆمرىدىن ئىبارەت يەنە بىر كاتتا ئىبادەتنى قىلىۋېلىش بىلەن مەنپەئەتلەنسە، فما استيسر من الهدي. بۇ ھەججى تەمەتتۇ بولىدۇ. بۇنىڭ گەدىنىگە ھەدىيىدىن ئاسان بولغىنى ۋاجىپ بولىدۇ. فمن لم يجد فصيام ثلاثة أيام في الحج وسبعة إذا رجعتم. كىمكى ئاسان بولغان ھەدىيىنى تاپالمىسا، يا تۆگە، يا كالا، يا قوي، ھېچنېمە تاپالمىسا، ئۇنىڭ گەدىنىگە ھەجدە 3 كۈن روزا تۇتۇش ۋە قايتقان ۋاقتىڭلاردا 7 كۈن روزا تۇتۇش ۋاجىپ بولىدۇ. ئەنە شۇ 3 كۈن ۋە 7 كۈن كامىل تولۇق 10 كۈن بولىدۇ. ذلك لمن لم يكن أهله. ئەنە شۇ ھۆكۈم. يەنى ھەججى تەمەتتۇ قىلىشتىن ئىبارەت بۇ ھۆكۈم. ئۇنىڭ ئەھلى مەسجىدىل ھارامدا ھازىر بولمىغان كىشى ئۈچۈندۇر. ئۇنىڭ ئەھلى مەسجىدىل ھارامدا ھازىر بولمىغان، يەنى مەسجىدىل ھارامنىڭ ئاھالىسى بولمىغان كىشىلەر ئۈچۈندۇر. چۈنكى مەسجىدىل ھارام ئەھلىگە، مەككىلىكلەرگە ھەججى تەمەتتۇ قىلىش يوق. واتقوا الله واعلموا أن الله شديد العقاب. ئاللاھتىن قورقۇڭلار. شۇنى بىلىڭلاركى، ئاللاھنىڭ ئازابى ئىنتايىن قاتتىقتۇر. خوش. ئەمدى بۇ ئايەت كەرىمىنىڭ چۈشۈش سەۋەبى ھەققىدە مۇسەننىپ رەھىمەھۇللا ئۆزىنىڭ لۇبابۇن نۇقۇل فى ئەسبابىن نۇزۇل ناملىق كىتابىدا دېگەنكى، ئاللا تائالانىڭ وأتموا الحج والعمرة لله دېگەن بەقەرە سۈرىسىنىڭ 196-ئايىتىنىڭ چۈشۈش سەۋەبى دەۋاتىدۇ. ئىبنى ئەبى ھاتەم سافۋان ئىبنى ئۇمەييەدىن رىۋايەت قىلىپ چىقارغان. سافۋان ئىبنى ئۇمەييە مۇنداق دېگەن: بىر ئادەم پەيغەمبەر ئەلەيھىسسالامنىڭ يېنىغا كەلدى. بۇ زەپان بىلەن زەپەران دېگەن، يەنى زەپە بىلەن بويۇلۇقلۇق ئىدى. زەپەگە چۆمۈپ كېتىگلىك ئىدى. ئۇنىڭ ئۈستىدە بىر جۇۋا بار ئىدى، چاپان. ئەمما بۇ ئادەم پەيغەمبەر ئەلەيھىسسالامغا دېدىكى: كيف تأمرني يا رسول الله في عمرتي؟ يا رەسۇلاللا، مەن ئۆمرە قىلسام، مېنىڭ بۇ ئۆمرەمدە مېنى نېمىگە بۇيرۇيسەن؟ قانداق بۇيرۇيسەن دېگەن، مېنى نېمىگە بۇيرۇيسەن؟ دېگەن ۋاقتىدا ئاللا تائالا مۇنۇ ئايەتنى نازىل قىلدى. وأتموا الحج والعمرة لله. ھەج ۋە ئۆمرىنى ئاللا ئۈچۈن تولۇق ئادا قىلىڭلار. پەيغەمبەر ئەلەيھىسسالام: أين السائل عن العمرة؟ ئۆمرىدىن سورىغۇچى قەيەردە؟ دەپ پەيغەمبەر ئەلەيھىسسالام شۇنداق دېدى. ئۇ ئادەم دېدىكى: ها أنا ذا. مانا مەن شۇ، مانا مەن شۇ، دېدى ئۇ ئادەم. فقال له، ئۇ ئادەمگە پەيغەمبەر ئەلەيھىسسالام دېدىكى: ألقي سەن كىيىمىڭنى سېلىۋات، يەنى سەن جۇۋاڭنى سېلىۋات. ئاندىن كېيىن ئۇ كىيىمىڭنى سەن يۇغىن ۋە ئاندىن كېيىن سەن كىيىمىڭنى سېلىۋەتكىن، ئاندىن غۇسۇل قىل، يەنى يۇيۇنغىن. چاپىنىڭنى يۇغىن ئەمەس، ئۆزۈڭ يۇيۇنغىن. ئۆزۈڭ يۇيۇنغىن. واستنشق ما استطعت. استنشق يستنشق واستنشق ما استطعت دېگەن. سەن شۇ كۈچۈڭ يەتكەن مىقدارچە، قادىر بولغان مىقدارچە بۇرنۇڭنى چايقىۋەتكىن. سەن ھىدلىغان ھىدلىرىڭنى بۇنىڭدىن سۇ ئېلىپ، مۇشۇ قىلىپ چىقىرىۋەتكىن دەيدۇ. ثم ما كنت صانعا في حجك. ئاندىن كېيىن سەن سېنىڭ ھەججىڭدە قىلغان ئىشىڭنى فاصنعه في عمرتك. سەن ئۆمرەڭدە قىلغىن. ئۆمرەڭدىمۇ ھەجدە نېمە ئىش قىلغان بولساڭ، ئۆمرەڭدىمۇ شۇنداق قىلغىن. ئاللا تائالانىڭ فمن كان منكم مريضا دېگەن قەۋلى، ئەمدى بۇ ئايەتنىڭ داۋامىدىكى، سىلەردىن كىم كېسەل بولسا دېگەن قەۋلى، ئايەتنىڭ ئاخىرىغىچە. ئىمام بۇخارىي كەئب ئىبن ئۇجرە رەزىياللاھۇ ئەنھۇدىن رىۋايەت قىلغانكى، أنه سئل. كەئب ئىبن ئۇجرە رەزىياللاھۇ ئەنھۇ، ففدية من صيام دېگەن ئايەتتىن سوئال قىلىنغاندا، كەئب ئىبن ئۇجرە رەزىياللاھۇ ئەنھۇ دېدىكى، مەن پەيغەمبەر ئەلەيھىسسالامنىڭ ئالدىغا كۆتۈرۈپ ئېلىپ بېرىلدىم ۋە مېنىڭ چىرايىمغا پىتلا تۆكۈلۈپ تۇراتتى. پەيغەمبەر ئەلەيھىسسالام دېدىكى، ما كنت أرى الجهد بلغ بك، ما كنت أرى الجهد بلغ بك هذا. مەن ساڭا يەتكەن، پەيغەمبەر ئەلەيھىسسالام دېگەنكى، ما كنت أرى دېگەن، يەنى ما كنت أظن دېگەن بولدى. يەنى مەن ساڭا مۇشەققەت، ساڭا بۇ دەرىجىگىچە يېتىپ كەتكەندۇ، مۇنداق خاپىلىق تارتىپ كەتكەنسەن دەپ ئويلىمىغان ئىدىم سېنى. دەپ پەيغەمبەر ئەلەيھىسسالام دەپ دېدىكى، أما تجد شاة؟ سەن قوي تاپالامسەن؟ سەن بىر قوي تاپالمامسەن دېۋىدى. كەئب ئىبن ئۇجرە دەيدىكى، مەن دېدىمكى، ياق دېدىم. پەيغەمبەر ئەلەيھىسسالام دېدى، صم ثلاثة أيام. ئۇنداق بولسا، 3 كۈن روزا تۇتقىن. ياكى ئالتە مىسكىنغا تاماق بەرگىن. ھەر بىر مىسكىنغا يېرىم سا تاماق بەرگىن. ۋە بېشىڭنى چۈتكىن، دېدى. مېنىڭ ھەققىمدە مۇشۇ ئايەت خاس نازىل بولغان ئىدى. بۇ ئايەت سىلەرگە ئامدۇر، لېكىن مېنىڭ ھەققىمدە خاس ماڭا ئالاھىدە نازىل بولغان ئايەت ئىدى. ۋە ئىمام ئەھمەد كەئبتىن رىۋايەت قىلىپ چىقارغانكى، دېدى، كەئب مۇنداق دېدى: بىز پەيغەمبەر ئەلەيھىسسالام بىلەن بىللە ھۇدەيبىيەدە ئىدۇق، بىز ئېھرام باغلىغلىق ئىدۇق. مۇشرىكلار قورشىۋالغان ئىدى، ئالدىمىزنى توسۇۋالغان ئىدى. مۇشرىكلار بىزنىڭ ئالدىمىزنى توسۇۋالغان ئىدى. مېنىڭ بىر كاللام ناھايىتى چېچىم ئۆسۈپ كېتىگلىك ئىدى. كاللام جۇغلىشىپ قالغان، چىگمىلىشىپ قالغان، بۈدۈر-بۈدۈر بولۇپ كەتكەن كاللامدا ناھايىتى جىق چاچ بار ئىدى. ئانا ھاشاراتلار ئاشۇ كاللامدا ئۆسۈپ كەتكەن چاچتىن تۆكۈلگىلى تۇردى. مېنىڭ چىرايىمغا، يۈزۈمگە تۆكۈلگىلى تۇردى. يەنى پىتلا دېمەكچى. ئانا پەيغەمبەر ئەلەيھىسسالام مېنىڭ يېنىمغا ئۆتتى. پەيغەمبەر ئەلەيھىسسالام مېنىڭ يېنىمغا ئۆتتى. ئۆتۈپ دېدىكى، ساڭا بېشىڭنىڭ ھاشاراتلىرى ساڭا ئازار بېرىۋاتامدۇ؟ دەپ شۇنداق دېدى. فأمره رسول الله كەئب ئىبن ئۇجرەنى بېشىنى چۈشۈرۈشكە بۇيرۇدى. كەئب ئىبن ئۇجرە مۇنداق دېدى: مۇشۇ ئايەت نازىل بولغان ئىدى. فمن كان منكم مريضا أو به أذى من رأسه ففدية من صيام أو صدقة أو نسك دېگەن ئايەت نازىل بولغان ئىدى. ۋە ۋاھىدى ئەتانىڭ يولىدىن ئىبن ئابباس رەزىياللاھۇ ئەنھۇ رىۋايەت قىلىپ چىقارغانكى، ئىبن ئابباس رەزىياللاھۇ ئەنھۇ مۇنداق دېگەن: بىز ھۇدەيبىيەگە كېلىپ چۈشكەن ۋاقتىدا كەئب ئىبن ئۇجرە كەلدى. ئۇنىڭ بېشىنىڭ ھاشاراتلىرى يۈزىگە تۆكۈلۈۋاتاتتى. كەئب ئىبن ئۇجرە دېدىكى، يا رەسۇلاللا، بۇ پىتلا مېنى يەپ بولدى، دېۋىدى. ئاللا تائالا ئاشۇ مەۋقىپتە، ئاشۇ جايدا فمن كان منكم مريضا دېگەن ئايەتنى ئاخىرغىچە نازىل قىلدى. خوش، ئەمدى بىز مۇسەننىپ رەھىمەھۇللانىڭ تەپسىرىگە كېلەيلى. بىز بۇنىڭدىن بۇرۇنقى ئايەتلەردە مۇسەننىپ ئالدى بىلەن روزىنىڭ ھۆكۈملىرىنى بايان قىلدى. روزىنىڭ ھۆكۈملىرىنى بايان قىلىپ بولغاندىن كېيىن، روزىنى ھالال يەپ تۇتۇش كېرەكلىكىنى ھەققىدە سۆزلىدى. ئۇنىڭدىن كېيىن روزا دېگەن، روزا، بىز رامىزان روزىسىنى بىلىش ۋە روزا ھېيتنى بىلىش، ھەجنى بىلىش ئۈچۈن بىز ئايغا، ھىلال ئايغا ئېھتىياجىمىز بارلىقىنى بىلىپ، بۇ ھەقتە ئايەت نازىل بولدى. ئۇنىڭدىن كېيىن ئەمدى مۇشۇ، بۇ نېمىدە، ھەج مەۋسۇمى، ھەج دېگەننى مۇشۇ ھەرەمدە قىلىدىغان ئىش بولغاندىن كېيىن، ھەج مەۋسۇملىرىدا ئۇرۇش بولاپ قالسا، مۇشۇ ھەرەمدە قىلىدىغان ئىش بولغاندىن كېيىن، مۇشۇ ھەرەمدە، مۇشۇ يەردە ئۇرۇش بولاپ قاپ قالسا، قانداق بولىدىغانلىقى. چۈنكى پەيغەمبەر ئەلەيھىسسالام ھۇدەيبىيەگە كەلگەن ۋاقتىدا پەيغەمبەر ئەلەيھىسسالام توسۇلاپ قالغان ئىدى. ئاللا تائالا بىزگە ھەجنى بايان قىلماقچى ئىدى. ھۇدەيبىيەدە توسۇلاپ قالدى. شۇ توسۇلاپ قېلىش ھۆكۈمىنى بايان قىلىپ، قانام ئالدىنقى ئايەتتە توسۇلاپ قالسا قانداق بولىدۇ، ئۇنىڭ كەينىدىن ئاشۇ توسۇلاپ قېلىش سەۋەبىدىن كېيىن ئۇرۇش بولسا قانداق بولىدۇ دېگەن ھۆكۈمنى بۇنىڭ ئالدىنقى ئايەتتە بايان قىلدى. ئەمدى بۈگۈن سۆزلىمەكچى بولغىنى ھەج بىلەن ئۆمرىنىڭكى ھەر ئىككىسىنىڭ ھۆكمىنى بايان قىلغاچ، ئاندىن بۇ ئىككىسىنىڭ كامىل ئادا قىلىش كېرەكلىكىنى ۋە ئەگەر مۇشۇ ھەج ئۆمرىنى ئادا قىلىش يولىدا توسۇلاپ قالسا، ئۇنىڭغا نېمە-نېمە ۋاجىپ بولىدىغانلىقىنى، قانداق قىلىش كېرەكلىكى ۋە ئەگەر توسۇلاپ قالماي كامىل ئادا قىلغان چاغدا، مەلۇم سەۋەبلەر تۈپەيلى مەلۇم ئىشلار يۈز بەرسە، كامىل ئادا قىلالماي قالسا، نېمە ۋاجىپ بولىدىغانلىقىنى تەپسىلىي بايان قىلىپ بېرىدۇ. مانا ئاللا تائالا دەيدۇكى، «وأتموا الحج والعمرة لله.» ھەج بىلەن ئۆمرىنى كامىل ئاللا ئۈچۈن ئادا قىلىڭلار. ئاللا ئۈچۈن تولۇق ئادا قىلىڭلار. يەنى، «أدوهما بحقوقهما.» ھەج ئۆمرىنىڭ ھەقلىرى بىلەن ئادا قىلىڭلار. يەنى پەرزلىرى بىلەن، شەرتلىرى بىلەن، ۋاجىپ، مۇستەھەب، سۈننەتلىرى بىلەن تولۇق كامىل ئادا قىلىڭلار. ھەج ئۆمرىنىڭ ئىشى ھېچقانداق ئىشقا ئوخشىمايدۇ. ئاللا تائالا ھەتتا نامازدىمۇ «وأتموا الصلاة» دەپ نېمە كەلمىدى؟ «وأتموا الصلاة» دېگەن ئايەت كەلمىدى. «وأقيموا الصلاة» دەپ كەلدى. ئەمما ھەج ئۆمرىگىچۇ ئالاھىدە نېمە دەپ كەلتۈردى؟ «وأتموا» دەپ. شۇڭا بىر ئادەم ھەج ئۆمرىنى ناقىس قىلىپ قويسا، بۇنىڭغا ئالاھىدە جازا ئۆتەيدۇ. يا قوي ئۆلتۈرىدۇ، يا ئالتە مىسكىنغا تاماق بېرىدۇ، يا 3 كۈن روزا تۇتىدۇ. بەزى شەكىلدە 10 كۈن روزا تۇتىدۇ. تۆۋەندە بايان قىلىدىغان بويىچە. شۇنىڭ ئۈچۈن ھەج ئۆمرىنى، ھەجنى ئۆمۈردە بىر قېتىم ھەج قىلىش پەرزگە ئايلانغان. «ولله على الناس حج البيت» دېگەن ئايەتنىڭ ھۆكمى بىلەن. «من استطاع إليه سبيلا.» قادىر بولغان ئادەمگە ئۆمۈردە بىر قېتىم ھەج قىلىش پەرز. ئۆمرە قىلىشچۇ دېسە، ئۆمۈردە بىر قېتىم ئۆمرە قىلىش نېمە؟ سۈننەت. ئەمدى بۇ يەردە سوئال كېلىشى كېرەك. ئاندا بولسا بۇ يەردە ئاللا تائالا ھەج ئۆمرىنى كامىل ئادا قىلىڭ دەپ بۇيرۇپتۇغۇ، بۇنىڭدىن ئۆزىدىن پەرز دېگەن ھۆكۈم چىقمامدۇ دېسە، بۇ يەردىكى يەنى كامىل ئادا قىلىڭلار دېگىنىنىڭ ئۆزى نېمىنى كۆرسىتىدۇ؟ يەنى شۇرۇ قىلىپ بولغاندىن كېيىن. ھەتتاكى سىلەر ھەتتا نەپلى ھەج بولسىمۇ، قىلماقچى بولغان ھەتتا نەپلى ھەج بولغان تەقدىردىمۇ، ئۆمرە، خوي، تۇنجى قىلغان ئۆمرىڭلار بولسۇن، خوي، نەچچە قېتىم قىلغان نەپلى ئۆمرە بولسىمۇ، شۇرۇ قىلدىڭلارمۇ، ئۇنى كامىل قىلىشىڭ گەدەنگە پەرز. خۇددى ھەر قانداق ئەمەلنى شۇرۇ قىلىپ بولغاندىن كېيىن بۇزۇۋېتىش چەكلەنگەن. ئاللا تائالا قۇرئان كەرىمدە، «ولا تبطلوا أعمالكم»، ئەمەللىرىڭلارنى بۇزۇۋەتمەڭلار دەيدۇ. ناماز شۇرۇ قىلىپ بولغاندىن كېيىن ناماز بىكار-بىكار بۇزۇۋەتسە گۇناھكار بولىدۇ. ئاندىن ئۆمرىنىمۇ ھەجگە شۇرۇ قىلىپ بولغاندىن كېيىن ئۇنى كامىل ئادا قىلىش كېرەك. قىلمىسا گۇناھ، مەسىلەن، نەپلى ئىبادەتنى قىلمىسا گۇناھ بولمايدۇ. لېكىن شۇرۇ قىلىپ بولغاندىن كېيىن ئۇنى سەۋەبسىز ئۇنى بۇزۇۋەتسە گۇناھكار بولىدۇ. ئاندىن شۇڭا بۇ يەردىكى ھەج بىلەن ئۆمرىنى كامىل ئادا قىلىڭلار دېگەن، يەنى ھەج ئۆمرىنى شۇرۇسى قىلىپ بولغاندىن كېيىن ئۇنى بارلىق ھەممە شۇ پەرز، ۋاجىپ، سۈننەتلىرىنى كەلتۈرۈپ ئادا قىلىشقا بولغان بۇيرۇق ئەمدى بۇ. فَإِنْ أُحْصِرْتُمْ، ئەگەر سىلەر توسۇلاپ قالساڭلار، يەنى ھەجنى كامىل ئادا قىلىشتىن، بِعَدُوٍّ، دۈشمەن سەۋەبلىك توسۇلاپ قالساڭلار، دەۋاتىدۇ. ئەمدى مۇشۇ يەردە توسۇلاپ قېلىشنى دۈشمەنگە خاس كەلتۈردى مۇسەننىپ. نېمە ئۈچۈن؟ مۇسەننىپنىڭ مەزھىپى شاپىئىي مەزھىپى بولغاچقا، ئىمام شاپىئىي رەھىمەھۇللانىڭ مەزھەپلىرىدە ئىھسار پەقەتلا نېمىگە خاس؟ دۈشمەن. يەنى دۈشمەن توسۇۋالسا. ئەمما دۈشمەن توسۇۋالماي، كېسەل ياكى ھېچقانداق باشقا سەۋەبلىك توسۇلاپ قالسا، بۇنىڭ ھۆكمىنى ئالمايدۇ. ئەمما بىزنىڭ ھەنەفىي مەزھىپىدىچۇ دېسە، ھەنەفىي مەزھىپىدە توسۇلاپ قېلىش كېسەلگە خاس، دۈشمەنگە خاس ئەمەس. كېسەل ئارقىلىق توسۇلاپ قالسىمۇ، توسۇلاپ قالغان بولىدۇ. يول چۆرۈلۈپ كېتىپ، ماڭالمايدىغان بولۇپ توسۇلاپ قالسىمۇ، قانداق بىر سەۋەبتىن، يەنى ھەرقانچە قىلىپ ئۆتكىلى بولمايدىغان ھالەت بولۇپ توسۇلاپ قالسا، ئىھسارنىڭ ھۆكمىگە كىرىۋېرىدۇ. بۇ دۈشمەنگە خاس ئەمەس. چۈنكى ئايەت كەرىمىمۇ يەردە فَإِنْ أُحْصِرْتُمْ دەپ ئاللا تائالا مۇتلەق كەلتۈردى. بِعَدُوٍّ دەپ كەلتۈرمىدى، مۇقەييەت كەلتۈرمىدى. شۇنىڭ ئۈچۈن مۇتلەق مۇتلەق بىلەن ماڭىدۇ. فَمَا اسْتَيْسَرَ مِنَ الْهَدْيِ. ئەمدى ئەگەر سىلەر دۈشمەن سەۋەبلىك ياكى كېسەل سەۋەبلىك ھەر قانداق بىر سەۋەب بىلەن توسۇلاپ قالساڭلار، يەنى ھەج ياكى ئۆمرە پائالىيىتىنى ئادا قىلىشتىن توسۇلاپ قالساڭلار، فَمَا اسْتَيْسَرَ مِنَ الْهَدْيِ عَلَيْكُمْ. يەنى فَمَا اسْتَيْسَرَ دېگەن، يەنى تەيەسسەر دېگەن بولدى. يەنى ئىستەيسەرەدىكى ئېلىف سىن ماۋۇ تەلەپ مەنىسى كەلمەكلىك مەنىدە. يەنى تەيەسسەرە، نورمال. يەنى سىلەرگە، يەنى ئاسان بولغان ھەدىيە، فَمَا اسْتَيْسَرَ مِنَ الْهَدْيِ دېگەن ئاسان بولغان ھەدىيە، يەنى ھەدىيەدىن ئاسان بولغىنى عَلَيْكُمْ دېگەن بولدى. ھەدىيەدىن ئاسان بولغىنى سىلەرنىڭ ئۈستۈڭلارغا ۋاجىپتۇر. يەنى ھەدىيەدىن ئاسان بولغىنىنى بوغۇزلاش سىلەرنىڭ ئۈستۈڭلارغا ۋاجىپتۇر. وَهُوَ شَاةٌ. نېمە ئۇ؟ ئاسان بولغان ھەدىيە دېگەندە، ئەگەر تۆگە ئاسان بولسا تۆگە، كالا ئاسان بولسا كالا، ئەگەر قوي ئاسان بولسا قوي. قايسىنى ئۆلتۈرۈش ئاسان ھە؟ تەبىئىي قوي. نېمىشقا؟ قوي پۇلى ئەرزان. نورمال ئۆلتۈرۈشمۇ ئاسان. تېپماقمۇ ئاسان، تاپماقمۇ ئاسان. شۇنىڭ ئۈچۈن بۇ يەردە مۇسەننىپ بۇنى قوي دەپ كەلتۈرۈپ قويدى. ئەگەر بىر ئادەمگە تۆگە ئۆلتۈرۈش ئاسان بولۇپ قالسا، تۆگە ئۆلتۈرسە بولاۋېرىدۇ. بۇنىڭ مەنىسى تۆگە. پادىشاھ بولۇپ قالسا ناۋادا، تۆگە ئاسان بولسا تۆگىنى ئۆلتۈرىدۇ. لېكىن ئەمدى ئومۇمىي جەھەتتىن، يەنى شۇ قوي ئاسان بولغانلىقى ئۈچۈن قوي دەپ ئاتىدى. وَلَا تَحْلِقُوا رُءُوسَكُمْ. سىلەر باشلىرىڭلارنى، ئەمدى مۇشۇ يەردىكى توسۇلاپ قالساڭلار، قانا، وَلَا تَحْلِقُوا رُءُوسَكُمْ. باشلىرىڭلارنى چۈشۈرمەڭلار دېگەن گەپ، يەنى يېشىلمەڭلار دېگەن بولدى. أَيْ لَا تَتَحَلَّلُوا. يېشىلمەڭلار دېگەن بولدى. نېمىشقا باشنى چۈشۈرمەڭلار، يېشىلمەڭلارنىڭ نېمە ئالاقىسى بار دېسە، ئېھرامدىن يېشىلىش نى بۇ يەردە ئەسلى باشنى چۈشۈرۈش دېگەن نېمە؟ باشنى چۈشۈرۈپ ئېھرامدىن يېشىلىش دېگەن ئۆزى. بۇ بىر ئېھرامدىن يېشىلىشنىڭكى بىر نۇسخىسى. ئۇندىن باشقا ھەر خىل ئىشلار بىلەن ئېھرامدىن چىقىلىدۇ. لېكىن باشنى چۈشۈرۈپ چىقىش مۇشۇ شەرىئەتتىن كۆرسىتىلگىنى مۇشۇ. شۇنىڭ ئۈچۈن ئېھرامدىن باشنى چۈشۈرۈش دېگەن گەپ نېمە دېگەنلىك؟ ئېھرامدىن چىقىش دېگەنلىك. يەنى بېشىڭلارنى چۈشۈرمەڭلار دېگىنى، يەنى ئېھرامدىن چىقماڭلار. قاچانغىچە دېسە، حَتَّى يَبْلُغَ الْهَدْيُ مَحِلَّهُ. يەنى مەزكۇر ھەدىيە ئۆزىنىڭ ئورنىغا يەتمىگەنگە قەدەر سىلەر بېشىڭلارنى چۈشۈرمەڭلار، يەنى ئېھرامدىن يېشىلىپ چىقماڭلار. ئەمدى ھەدىيەنىڭكى ئورنى قايا؟ ھەدىيە ئۆزىنىڭ ئورنىغا يەتكەنگە قەدەر دېگەن نېمە دېگەن گەپ دېسە، يەنى ھەدىيەنى بوغۇزلاش ھالال بولغان يەرگە قەدەر. بۇ ھەدىيەنى بوغۇزلاش ھالال بولغان يەر بولسا، مَكَانُ الْإِحْصَارِ، شۇ توسۇلاپ قالغان يەرنىڭ ئۆزىدۇر. توسۇلاپ قالغان ئورۇندۇر. ئىمام شاپىئىي رەھىمەھۇللانىڭ مەزھەپلىرىدە. فَيُذْبَحُ فِيهِ بِنِيَّةِ التَّحَلُّلِ. ئەنە شۇ توسۇلاپ قالغان يەرنىڭ ئۆزىدە يېشىلىش نىيىتى بىلەن مالنى، فيذبح، مالنى بوغۇزلايدۇ، ھەدىيەنى بوغۇزلايدۇ. ويفرق على مساكينه، بۇ ھەدىيە شۇ يەرنىڭكى مىسكىنلىرىغا تارقىتىپ بېرىلىدۇ ۋە بېشىنى چۈشۈرىدۇ. وبه يحصل، بېشىنى چۈشۈرۈش بىلەن يېشىلىش ھاسىل بولىدۇ. ماۋۇ ئىمام شافىئى رەھىمەھۇللانىڭ مەزھەپلىرىدەدۇر. ئەمما ئىمام ئەزەم ئەبۇ ھەنىفە رەھىمەھۇللانىڭ مەزھەپلىرىدىچۇ دېسە، يەنى ھەدىيە ئۆزىنىڭ ئورنىغا يەتمىگەنگە قەدەر بېشىڭلارنى چۈشۈرمەڭلار دېگىنى، يەنى تاكى ھەدىيەنىڭ ئورنى قايا؟ ھەرەم. ھەدىيەنىڭ ئورنى، يەنى باشقا يەردىن ھەرەمگە ھەدىيە ئۈچۈن ئېلىپ كېلىنگەن تۆگە، كالا، قويلارنىڭ ئۆلتۈرۈلىدىغان ئەسلى ئورنى نەدە؟ ھەرەمدە. هديا بالغ الكعبة دەپ قۇرئان كەرىمدە، هديا بالغ الكعبة دەپ ئوچۇق ئاشكارا تىلغا ئالغان. يەنى كەبىگە يەتكەن ھەدىيە. ھەدىيەنىڭ يېتىدىغان ئورنى قايسى؟ كەبە، يەنى ھەرەم. ھەرەم بولغانلىقى ئۈچۈن بۇنى تاكى ھەرەمگە كىرمىگۈچە ئېھرامدىن يېشىلىپ چىقالمايدۇ. ھەنەپىي مەزھىپىدە توسۇلاپ قالغان چاغدا ئاشۇ قويلىرىنى ياكى كالىلىرىنى نېمە ھەدىيە ئېلىپ كەلگەن بولسا، شۇ ھەدىيەلىرىنى ئاشۇ يەردە، نېمىگە، ئاشۇ يەردىكى توسۇۋالغان ئادەملىكىمۇ ياكى بىر ئادەمنى نېمە قىلىپ، ئامال قىلىپ ياكى تېلېفوندا تېلېفونلىشىپ، ئاندىن شۇ مەككىلىك ئادەمگە تېلېفون ئېلىپ ياكى بىر خىل يوللار بىلەن ئۆتكۈزىدۇ، ئەۋەتىدۇ. ھەدىيەلىرىنى مەككىگە ئەۋەتىدۇ، ھەرەمگە كىرىپ، ھە، بىز پالانى كۈنى بوغۇزلاڭ دەپ دەيدۇ بۇرۇنقى زاماندا. شۇ بويىچە شۇ بوغۇزلاڭ دېگەن كۈنى چىقسا بولىدۇ. ئەمما ھازىرقى زاماندا تېلېفوننى ئېلىپ، ھەممىسى مەن مالنى ئۆلتۈرۈپ بولدۇم دېسە چىقالايدۇ. چۈنكى ئايەتنىڭ زاھىرىي مەنىسىمۇ شۇنىڭغا ئۇيغۇن. يەنى ھەدىيە ئۆزىنىڭ ئورنىغا يەتمىگەن قەدەر ئېھرامنى يېشىلماڭلار دېگىنى شۇ ئۇيغۇن. ئەمدى بىرسى سوئال قىلىش كېرەك. پەيغەمبەر ئەلەيھىسسالام ھۇدەيبىيەدە توسۇلغاندا تۆگىلەرنى، ھەدىيەلەرنى ھەممىنى نېمىدە ئۆلتۈرگەن؟ ھۇدەيبىيەدە ئۆلتۈرگەن دەپ بىر سوئال سورايدۇ. ھۇدەيبىيە دېگەن ھەرەمنىڭ سىرتىدا دەپ جاۋاب، شۇنى كەلتۈرىدۇ. دېسە بۇنىڭغا بېرىلىدىغان جاۋاب، ھۇدەيبىيەنىڭ بىر قىسمى ھەرەمنىڭ سىرتىدا. لېكىن يەنە بىر قىسمىچۇ ھەرەمنىڭ ئىچىدە. يەنى ھۇدۇد. ھۇدەيبىيە دېگەن ھەرەمنىڭ ھۇدۇدى. بىر قىسمى ھەرەمنىڭ ئىچ تەرىپىدە، كۆپ قىسمى ھەرەمنىڭ سىرتىدا. پەيغەمبەر ئەلەيھىسسالامنىڭ ئۆلتۈرگەن يېرى ھەرەمنىڭكى ھۇدۇدنىڭكى، چېگرىنىڭ ئىچى تەرىپىدە ئىدى. بېرىلىدىغان جاۋاب مۇشۇ. ھە، ئەمدى بىر ئادەم ناۋادىكەنكى، ئاشۇ ئامال يوق، قانچە قىلىپ مالنى، ئاشۇ ئۆلتۈرمەكچى بولغان مېلىنى نېمە قىلالمىغان بولسا، ھەرەم تەرەپ كىرگۈزەلمىگەن بولسا، شۇ يەردە توسۇلۇپ قالغان يەردە ئۆلتۈرۈۋەتسە، ئىمام شافىئى رەھىمۇللانىڭ مەزھىپى چىقىپ ئۆلتۈرسە بولىدۇ. ئەمدى قىينىلىپ قالغان چاغدا، ئۆزرى بولاپ قالسا. لېكىن مۇمكىن بولسا، ئاشۇ ئەسلى ئورنىغا ئەكىرىپ ئولتۇرۇش مۇشۇ ئەڭ ياخشى. مانا، مەزھەپلەردىكى ئوخشىماسلىق پىكرى نەدىن چىققان؟ مۇشۇنداق ئايەتنىكى ھەدىيە ئۆزىنىڭ ئورنىغا يەتمىگۈچىلەككە يېشىلماڭلار دېگەننىڭ ئۆزىدىن، ئايەتنىڭ ئۆزىدىن، ئۆزىنىڭ ئورنىغا يەتمىگۈچە دېگەن گەپتىن، كەبىگە، ھەرەمگە يەتمىگۈچە دېگەن مەنىمۇ چىقىدۇ. ئۇنىڭ ئېھتىمالىمۇ بار. ياكى ھەدىيەنىكى ئاشۇ توسلاپ قالغان يەر دېگەن مەنە چىقىش ئېھتىماللىقىمۇ بار. يىراقراق، لېكىن بار. مۇشۇنداق يەرلەردە ئۆلىمالار نېمىدە، مەزھەپ ئىماملىرى يا بىرسى ئۇنداق يەرگە، بىرسى مۇنداق يەرگە مەزھەپلەر چىقىرىدۇ. لېكىن ئەمما ئوچۇق ئايەت بولسا ھېچكىم ئۇنىڭغا قارشى چىقمايدۇ. ئايەت ئوچۇق بولسا، ھېچكىم ئۇنىڭغا قارىمۇ قارشى چىقمايدۇ، ئىختىلاپ بىر يۈز بەرمەيدۇ. ئىختىلاپ مۇشۇنداق يەردە بولىدۇ. لېكىن مۇشۇ ئىختىلاپ ئۇممە، بۇ ئىماملارنىڭ ئىختىلاپلىرى نېمە، ئۈممەت ئۈچۈن رەھمەتتۇر. ئەۋزىلى نېمە؟ ئاشۇ مالنى ئەكەلگەن ئەۋزەل، تەبىئىيكى ھەرەمگە. ئەگەر ئەكەلمىسىچۇ؟ ئەكەلمىگەن چاغدا شۇ توسلاپ قالغان يەردە ئۆلتۈرسىمۇ رۇخسەت. ئەھلى سۈننەتنىڭ كۆز قارىشىنىڭ ئىچىدە بىر مەزھەپنىڭ ئىچىگە كىرگەن بولىدۇ. فمن كان منكم مريضا أو به أذى من رأسه. ئەمدى كىمكى سىلەردىن كېسەل بولاپ قالسا، يەنى مۇشۇ ھەج پائالىيىتى، يول سەپىرىدە، ھەج سەپىرىدە كېسەل بولاپ قالسا ياكى ئۇنىڭ بىلەن ئۇنىڭ بېشىدا ئۇنىڭغا ئازار بېرىدىغان نەرسە بولاپ قالسا، ئەزەن دېگەن مەسدەر، لېكىن بۇ يەردە ئەزىن دەپ ئىسىم پائىل مەنىسىنى ئېيتىمىز. يەنى ئۇنىڭ بېشىدا ئۇنىڭغا ئازار بېرىدىغان بىر ئىللەت ياكى پىتتەك، مەسىلەن، كقمل دېگەن گەپ پىتقا ئوخشاش ياكى سۇداع، باش ئاغرىقىدەك ياكى جاراھەتتەك، مەسىلەن. بېشىدا ئاشۇ تىكنى چىتىۋاتمىسا، زادى چىدىيالمايدىغان بىر ئىللەت بولاپ قالسا، فحلق، شۇ سەۋەبتىن، شۇ سەۋەبلىك بېشىنى چۈتكەن بولسا، چۈشۈرگەن بولسا، ئېھرامدا تۇرۇپ بېشىنى چۈشۈرگەن بولسا، يەنى فحلق في الإحرام دېگەن گەپنى مەگە تەقدىر قىلىش مەگە لازىم كېلىدۇ. ئاندىن كېسەل بولاپ قالسا دېگەندە، پىدىيە كەتمەيدۇ، بەلكى كېسەل بولاپ قېلىپ، ئۇنىڭ كەينىدىن بېشىنى چۈتۈشكە مەجبۇر بولۇپ قېلىپ، بېشىنى چۈشۈرسە، ففدية دېگەن گەپ، ئۇنىڭغا، فعليه فدية. ئۇنىڭ گەدىنىگە روزا، 3 كۈن روزا تۇتۇش ياكى ئالتە مىسكىنغا شەھەرنىڭكى، شۇ شەھەرنىڭ ئەڭ كۆپ يېيىلىدىغان يېمەكلىكىدىن 3 سا تاماق بېرىش، يەنى 3 سا دېگەن گەپ 1 سا 4 كىلو. كىلوگرام بولسا، 12 كىلوگرام تاماق بېرىش. مەسىلەن، قانداق تاماق دېسە، ھازىرقى زامانىمىزدا ئەمدى ئەڭ شەھەرلەردە، دۇنيادا ئەڭ كۆپ يېيىلىدىغان تاماق نېمىكەن؟ گۈرۈچ. گۈرۈچكەن. گۈرۈچنىڭ 1 كىلوسى نورمالدا بۇ يەردە، ھىندىستان گۈرۈنجىسى، ئۇزۇن گۈرۈنجە، ئەڭ كۆپ قوللىنىدىكەن بۇ يەردە. 1 كىلوسى 10 رىيالدىن ھېسابلىسا، 12 كىلو گۈرۈچ نېمە؟ 120 رىيال. مىشەدىكى نېمىدىمۇ پىدىيە، ئالتە مىسكىن بولۇپ بىتقان پىدىيەنى 120 رىيال دەپ چىقىرىپ قاپتۇ بۇ يەردىمۇ. بۇ يەردىكى قازىلار. مۇشۇ بىزنىڭ ھېسابىمىزدىمۇ بىر سا، بىر سا ئەسلى 4 مۇت، 8 رەتىل. بىر رەتىل دېگەن بىر قاداق، ئۇيغۇرچىدا بىر قاداق دېگەن بولىدۇ. بىر قاداق 455 گرام تەخمىنەن. 453، 455 گرام. لېكىن ئۇنى پارچە-پۇرات بىلەن ئېلىۋاتساق نېمە؟ 500 گرام. 500 گرام بولسا، سەككىز قاداق 4 مۇت بولىدۇ. 4 مۇت بىر سا بولىدۇ. بىر سا، سەككىز قاداق دېگەن ھەر بىرسى 500 گرامدىن بولسا قانچە بولىدۇ؟ 4 كىلوگرام. ئەگەر 455نى ھېساب قىلساق، 3 كىلو 640 گرام بولىدۇ. لېكىن ئاللا تائالانىڭكى، روزىدا بىز بىلدۇق يەنە. كىمكى زىيادە بەرسە، ئۇنىڭ ئۈچۈن ياخشى دېدىما؟ شۇنىڭ ئۈچۈن زىيادە قېتىۋېتىمىز، قانچە بولىدۇ؟ 4 كىلوگرام. يەنى بىر سا 4 كىلوگرام. 3 سا بولسىچۇ، 12 كىلوگرام. يەنى ھەر 1 كىلوگرام گۈرۈچ 10 رىيال بولسا، ھازىرقى تەخمىنەن ئورتىلىما باھادا، 12 كىلوگرام گۈرۈچ، يەنى 120 رىيال. 120 رىيال بېرىلىدۇ. رىيالدا بەرسە. ئەۋ نۇسۇك ياكى بىر قوي بوغۇزلايدۇ. ئەمدى مۇشۇنداق ئادەملەر كېسەل سەۋەبلىك ئۆزرى بىلەن بېشىنى چۈيتۈپ سالغان ياكى مۇشۇنداق شۇنىڭغا ئوخشىغان ئىشلارنى قىلىپ سالغان ئادەم يا 3 كۈن روزا تۇتىدۇ، يا ئالتە مىسكىنغا 3 سا تاماق بېرىدۇ، ياكى بىر قوي ئۆلتۈرىدۇ. بۇ يەردىكى ئەۋ لىتتەخيىر، ئەۋ بۇ يەردە ئىختىيارنى بېرىش ئۈچۈن. قايسىنى قىلسا بولىدۇ. ئەمدى ۋە ئۇلھىقە بىھى، مۇشۇنىڭ ھۆكمىگە، يەنى مۇشۇ پىدىيە بېرىدىغانلارنىڭ ھۆكمىگە چېچىنى ئۆزرىسىز چۈشۈرگەنلەرمۇ كىرىپ كېتىدۇ. لأنه أولى بالكفارة. چۈنكى ئۆزرىسىز چېچىنى چۈشۈرگەنلەر كاپپارەت بېرىشكە ئەۋلاراقتۇر. وكذا من استمتع بغير الحلق. شۇنىڭدەك بېشىنى چۈشۈرمەستىن، مەسىلەن، ئەتىر چېچىپ، يېڭىنى تىكىلگەن كىيىملەرنى كىيىپ، ياغلىنىپ، ئۆزى بىلەن ياكى ئۆزرىسىز ھالدا ياغلانغان ئادەملەرنىڭ ھەممىسىگە مۇشۇ پىدىيەنىڭكى بىر ۋاجىپ بولىدۇ. ياكى 3 كۈن روزا تۇتۇش، ياكى ئالتە مىسكىنغا 3 سا تاماق بېرىش، ياكى بىر قوي ئۆلتۈرۈش. قايسىنى قىلسا بولىدۇ. ئەمدى مۇشۇ مەسىلە بىزنىڭكى ھەنەپىي مەزھىپىدە مۇنداق ئەمەس. ئەگەر بىر ئادەم ئۆزرى بىلەن كېسەل سەۋەبلىك يا بېشىدا بىر جاراھەت بار يا پىت بار دېگەندەك بېشىنى چۈيتۈپ سالسا يا ئەتىر، بىر كېسەل سەۋەبلىك ئۆزرى بىلەن مۇشۇ مەھزۇراتىل ئىھرام، ئىھرامنىڭ چەكلىمىلىرىنى قىلىپ سالغان بولسا ئۆزرى بىلەن، بۇ ئىختىيار بىلەن بولىدۇ. يەنى خالىسا 3 كۈن روزا تۇتىدۇ، ئەگەر خالىسا ئالتە مىسكىنغا تاماق بېرىدۇ، 3 سا. ئەگەر خالىسا بىر قوي ئۆلتۈرىدۇ. ئەمما بۇ ئىشنى ئۆزرىسىز قىلسىچۇ؟ ئۆزرىسىز قىلسا بۇنىڭدا تەپسىلات بار. ئەگەر ئۆزرىسىز قىلسا، ئەگەر چېچىنىڭ ھەممىسىنى چۈشۈرۈۋەتسە، ئۆزرىسىز، ئۇنىڭ قان ۋاجىپ بولىدۇ، بىر قوي ۋاجىپ بولىدۇ. ئۆزرىسىز چۈشۈرۈۋەتسە. ئەسلى ئەگەر يېڭىدا تىكىلگەن كىيىمنى كامىل بىر كۈن كىيسە ئۆزرىسىز، ئۇنىڭ گەدىنىگە قان ۋاجىپ بولىدۇ. ئىختىيارى يوق، مەسىلەن. بىر ئەزاغا كامىل ئەتىر چاچسا، مەسىلەن، بىر ئەزاغا، قۇلاققا ياكى كاللىغا يا بىر قولغا كامىل ئەتىر چاچسا، مەسىلەن، نېمە قىلىدۇ؟ قوينىڭ گەدىنىگە قوي ئۆلتۈرۈش ۋاجىپ بولىدۇ. ئەمما يېڭى تىكىلگەن كىيىمنى كامىل بىر كۈن كىيمەپتۇ. بىر كۈن كىيمەي، بىر كۈن دېگەن 12 سائەت ئەمدى. بىر كۈننىڭ يېرىمىدە كىيىپ كېتىپتۇ بىردەملىك. ئۆزى بولسا، ئىشقىلىپ مۇشۇ ئىشنىڭ جىنايىتىنىڭ ھەممىدە ئۆزى لاملاپ قالسا نېمە بولىدۇ؟ ئۇنىڭغا قان ۋاجىپ بولمايدۇ. ئىختىيارى يوق، خالىغىنىنى قىلىدۇ. ئەگەر ئۆزرىسىز ھالەتتە، ئۆزرىسىز ھالەتتە بىر كۈن ئەمەس، بىر كۈندىن تۆۋەن بىر نەرسە يېڭى تىكىلگەن كىيىم كىيىپ قاپسا ياكى چېچىنىڭ ھەممىسىنى ئەمەس، ئاز بىر قىسمىنى چۈيتۈپ سالسا، ئاز بىر تۈكىنى يۇلۇپ سالسا دېگەندەك بولسا. يا بىر تۈكى يۇلغانمۇ گەپ كەلمەيدۇ. مەسىلەن، چېچىنىڭكى ئاز بىر قىسمىنى چۈيتۈپ سالسا، يا قولىنىڭ تىرناقلىرىنىڭ ئاز بىر قىسمىنى ئەپ سالسا كامىل ئەمەس. بۇلارغىچۇ ئاندا قان ۋاجىپ بولمايدۇ. بۇلارغا ئىختىيارلىق بار. ئەمدى، دېمەك، شافىئىي مەزھىپى بىلەن بىزنىڭكى مەزھىپىمىزدىكى پەرق نېمە دېسە، شافىئىي مەزھىپىدە ئۆزرىسىز بولسىمۇ، ئۆزرىلىك بولسىمۇ، مۇشۇ جازانىڭ ھەممىسىدە نېمە قىلىدۇ؟ ئوخشاش ئىختىيار بار دەيدۇ. ئەمدى بۇ يەردە يەنە بىر مەسىلە بار، دىققەت قىلىدىغان. بىزدە ئۈچ خىل نەرسە بار. جازا بابىغا كىرىدىغان، يەنى تۆلەم. يەنى مۇشۇ ئۆمرە ھەج پائالىيەتلىرىدە خاتالىق سادىر بولۇپ قالسا، كەمچىلىك سادىر بولۇپ قالسا، تۆلىنىدىغان ئۈچ خىل بەدەل بار. بىرىنچىسى ھەدىيە. بىرىنچىسى ھەدىيە. ئىككىنچىسى فىدىيە. ئۈچىنچىسى جازا. ئۈچىنچىسى جازا. ھەدىيە دېگىنى قايسى؟ ھەدىيە دېگىنى شۇ توسۇلاپ قالسا، مەسىلەن، ھەرەم كېچىنى توسۇلاپ قالسا، دېمەك، ھەرەم كېچىنى توسۇلاپ قېلىپ، ھەج پائالىيەتلىرىدىن بىرەرنى كەم قىلىپ سالسا، مۇشۇنىڭغا تۆلىنىدىغان تۆلەم نېمە دەپ ئاتىلىدۇ؟ ھەدىيە دەپ ئاتىلىدۇ. ئەمدى تەبىئىيكى بۇ ھەدىيە ئىككى خىل بولىدۇ. بۇنى يەنە بىرنى سۆزلەپ بېرىمىز. ئىككىنچىسى پىدىيە. پىدىيە دېگەنچۇ؟ پىدىيە دېگەن ئېھرام باغلىغۇچىغا ئالاقىدار. ئېھرام باغلىغۇچى ئېھرامنىڭ چەكلىمىلىرىنى بىرنى قىلىپ سالسا، چېچىنى چۈشۈرۈپ سالسا دېگەندەك، تىرناقلىرىنى ئېلىپ سالسا دېگەندەك، ئېھرامنىڭ چەكلىمىلىرىنى قىلىپ سالسا، بۇنىڭغا تۆلىنىدىغان بەدەل نېمە دەپ ئاتىلىدۇ؟ پىدىيە دەپ ئاتىلىدۇ. ئەمدى جازا دەپ بىرسى بار. بۇ جازا، ئېھرام باغلىغۇچى ئوۋ ئوۋلاپ قالغان بولسا، ھايۋاناتلارنى ئۆلتۈرۈپ سالغان بولسا، ھاشاراتلارنى، ھايۋاناتلارنى ئۆلتۈرۈپ سالغان بولسا چوڭ، بۇنىڭغا تۆلەيدىغان تۆلەم نېمە دەپ ئاتىلىدۇ؟ جازا دەپ ئاتىلىدۇ. ھەممىسى قۇرئان كەرىمنىڭ ئىستىلاھى. قۇرئان كەرىم شۇنداق ئاتىغان. ئۇنىڭ كەينىدىن بىزدە ھەدىيە دەپ ئاتىلىدىغان يەنە بىرى بار. ھەدىيە دەپ ئاتىلىدىغىنى بولسا، ھەج تەمەتتۇنىڭ قېنى بىلەن ھەج قىراننىڭ قېنىمۇ ھەدىيە دەپ ئاتالغان قۇرئان كەرىمدە. ھەدىيە دېمەك ئىككى خىل دېگەن گەپ. بىرى تۆلەم، يەنە بىرى قۇربانلىق دېگەننىڭ مەنىدە. قۇربانلىق دېگىنى نېمە؟ قۇربان ھېيتتىكى قۇربانلىق ئەمەس، بەلكى ھەج تەمەتتۇ قىلغان ئادەم بىلەن ھەج قىران قىلغان ئادەمگە گەدىنىگە ۋاجىپ بولىدىغان قانلىق. دەم شۈكۈر دەپ ئاتىلىدۇ. ھەج تەمەتتۇ قىلغان ئادەمگە بىر قوي ئۆلتۈرۈش ۋاجىپ گەدىنىگە، ھەج قىران قىلغان ئادەمگە ئىككى قوي ئۆلتۈرۈش ۋاجىپ. مۇشۇ ئوبدان ئۇنتۇپ قالماڭ، چۈشەندىڭىزمۇ؟ فَإِذَا أَمِنْتُمْ، ئەگەر سىلەر دۈشمەندىن ئامان بولساڭلار، قانداق بولۇپ دېسە، يا دۈشمەن كېتىپ، دۈشمەن توسۇپ بولغان يەردىن كەتسە، أَوْ لَمْ يَكُنْ، ياكى دۈشمەن ئەسلىدە يوقكەن. ئاندىن ياكى بولمايدۇ، كېسەل قېلىپسىلەر. بىر مايىل كېسەل بولۇپ قالغان بولساڭلار، كېلەر يەردە باشقا سىم كېتىپ توكالاپ قالغان بولساڭلار، مەسىلەن. ياكى ئېغىر كېسەل بولۇپ قېلىپ، ساقىيىپ كېلەيلى، يول ئېچىلغان ۋاقتىدا، فَمَنْ تَمَتَّعَ بِالْعُمْرَةِ دېگەن، ئىستەمتەئە دېگەن بولدى. كىمكى ئۆمرە قىلىش بىلەن، ھەجگىچە ئۆمرە قىلىش بىلەن مەنپەئەتلەنسە دەيدۇ. ئەمدى ھەنەفىي مەزھىپىدە مۇشۇ ئايەتكە قانداق مەنە ئېيتىدۇ؟ يەنى ئۆمرە قىلىش بىلەن ھەجگىچە مەنپەئەتلەنسە دېگەن مەنىسى، يەنى بىر سەپەردە ئىككى ئىبادەت قىلىش بىلەن نېمە قىلسا، پايدىلانسا. ھەج دېگەن ئىبادەت چوڭ بىر پەرز ئىبادەتكە چىقىپ، شۇ سەپەردە، شۇ ھەج ئايلىرىدا، شەۋۋال، زىلقەدە، زىلھەج دېگەن ئۈچ ئاي نېمە؟ ھەج ئايلىرى. مۇشۇ ھەج ئايلىرىنىڭ ئىچىدە ئۆمرە قىلىۋېلىپ، بىر سەپەردە، يەنى بىر چالمىدا ئىككى پاختەكنى سوقۇپ پايدا ئالسا، يەنى بىر سەپەردە كاتتا ئىبادەتنى ئىككىنى قىلىۋېلىپ پايدىلانسا دېگەن بولدى دەيدۇ. ھەنەپىي مەزھىپىدە مۇنداق چۈشەندۈردى. ئىمام شاپىئىچى بۇنى قانداق چۈشەندۈرىدۇ؟ يەنى ئۆمرە قىلىش بىلەن ھەجگىچە، ئۆمرە قىلىپ ھەجگىچە مەنپەئەتلەنسە دېگىنى، يەنى ئۆمرە قىلىپ، ئۆمرىدىن بىكار بولۇپ، ئۆمرىدىن يېشىلىپ، ئېھرامدىن چىقىپ، ھەجگىچە ئېھرامدىن چەكلىنىدىغان ئىشلارنىڭ ھەممىسى ئۇنىڭغا ھالال بولىدىغان ماۋۇ پايدىدىن بەھرىمەن بولسا، دەپ ئاتىدى. ئەسلى ھەج قانچە خىل؟ ھەج ئۈچ خىل. بىرى ھەج تەمەتتۇ. يەنە بىرى ھەج قىران. يەنە بىرىچۇ؟ ھەج ئىفراد. ھەج ئىفراد دېگەن نېمە دېسە، ئۇنىڭدا ھەج ئىفرادتا ئۆمرە قىلىنمىغان. پەقەت شۇ ھەج قىلغۇچى ئاشۇ ئۆزىنىڭ يۇرتىدىن ھەج دەپلا ئېھرام باغلايدۇ. ئۇدۇل كېلىپلا، تاۋاپ قۇدۇمنى قىلىپلا، ئېھرامدىن چىقماي ساقلاپ ئولتۇرۇپ ھەجلەم قىلىدۇ. باشقا ئىش يوق. مانا نېمە دەپ ئاتىلىدۇ بۇ؟ ھەج ئىفراد دەپ ئاتىلىدۇ. ئۆمرە قىلمايدۇ. ھەججى تەمەتتۇ دېگەنچۇ، ئۇ نېمىدە ئېھرام باغلىغاندا ئۆمرىگە ۋە ھەجگە ئېھرام باغلايدۇ. لېكىن ھەج تەمەتتۇ دەپ. ئۇنىڭ كەينىدىن ئېھرام باغلاپ، يۇرتىدىن كېلىپ، ئۆمرە قىلىدۇ. ئۆمرە قىلىپ، ئۇنىڭدىن كېيىن ئېھرامدىن چىقىپ كېتىدۇ. ئېھرامدىن چىقىپ كېتىدۇ. ئۇنىڭ كەينىدىن ھەجگىچە ساقلاپ تۇرىدۇ. ئەنە ھەجگە قايتىدىن ئېھرام باغلاپ چىقىدۇ. ماۋۇ نېمە دەپ ئاتىلىدۇ؟ ھەج تەمەتتۇ دەپ ئاتىلىدۇ. ھەج قىران دېگەنچۇ؟ ھەج قىران دېگەن بۇ ئاشۇ ئۆزىنىڭ يۇرتىدىن ھەج بىلەن ئۆمرىگە بىللە ئېھرام باغلايدۇ. ئۇنىڭدىن كېيىن بۇ كېتىدىغان ئۆمرە پائالىيەتلىرىنى ئادا قىلىدۇ، لېكىن ئېھرامدىن نېمە قىلمايدۇ؟ ئېھرامدىن يېشىلىپ چىقىپ كەتمەيدۇ. ئېھرامدا تۇرىدۇ، يەنى ئېھرامدا تۇرۇپ تا ھەج قىلىپ بولغان قەدەر ئېھرامدىن چىقمايدۇ. يەنى ئۆمرە بىلەن ھەجنىڭ ئارىسىدا نېمە قىلمايدۇ؟ ئېھرامدىن يېشىلمەيدۇ. مانا ئاشۇ ھازىر مۇسەننىپ دېمەكچى بولغىنى، ئاشۇ ئۆمرە بىلەن ھەجنىڭ ئارىسىدىكى ئېھرامدىن يېشىلىپ، راھەت ئېلىپ، ئۆزىنىڭكى نورمال كىيىملىرىنى كىيىپ، نورمال ئىشلىرىنى قىلىۋالغان مۇشۇ پايدىدىن بەھرىمەن بولاش دېگەن بولدى. مەندىكى فَمَنْ تَمَتَّعَ بِالْعُمْرَةِ إِلَى الْحَجِّ دېگەن دەيدۇ. يەنى بۇ مەنىمۇ توغرا. بۇ مەنىمۇ توغرا. ھەر ئىككى مەنىسى بار شۇ يەردە. شۇ مۇسەننىپ دەيدۇكى، فَمَنْ تَمَتَّعَ بِالْعُمْرَةِ. كىمكى ئۆمرە بىلەن، يەنى ئۆزىنىڭكى ئۆمرىسىدىن باكا بولۇش سەۋەبى بىلەن ئېھرامدىكى چەكلەنمىلىرىدىن بەھرىمەن، ئېھرامنىڭ چەكلىمىلىرىدىن قۇتۇلۇپ، ئۇنىڭدىن بەھرىمەن بولسا، ئېھرامدا ئايال بىلەن مۇناسىۋەت ئۆتكۈزگىلى بولمايدۇ، ئېھرامدا، مەسىلەن، چېچىنى چۈتكىلى بولمايدۇ، ئېھرامدا تىكىلگەن، يېڭى تىكىلگەن كىيىملەرنى كىيگىلى بولمايدۇ، ئەتىر سەپكىلى بولمايدۇ. ئاشۇلارنىڭ ئىچىدە ھەممىدىن پايدىلىنىدۇ ئادەم، ھەج تەمەتتۇ قىلغان ئادەم. ئېھرامدىن چىقىپ بولغاندىن كېيىن. إِلَى الْحَجِّ دېگەن ھەجگىچە، يەنى ھەجگە ئېھرام باغلىغۇچە. بِأَنْ يَكُونَ أَحْرَمَ بِهَا فِي أَشْهُرِهِ. قانداق قىلىپ دېسە، يەنى ھەجگە، ئۆمرىگە ھەج ئايلىرىدا ئېھرام باغلاپ، ھەج ئايلىرىدىن قايسى ئىدى؟ شەۋۋال، زىلقەدە، زىلھەج. بۇ ئۈچ ئاينىڭ ئىچىدە ئۆمرىگە ئېھرام باغلاپ، ئۆمرىنى ئادا قىلىپ، ئۇنىڭ كېيىن يېشىلىپ، ھەجگە ئېھرام باغلىسا، مۇشۇنى دەپ ئاتالدى، ھەججى تەمەتتۇ دەپ ئاتالدى. فَمَا اسْتَيْسَرَ مِنَ الْهَدْيِ دېگەن، ھەدىيىدىن ئاسان بولغىنى ئۇنىڭ گەدىنىگە ۋاجىپتۇر. ئۇ ئاسان بولغان ھەدىيە بولسا قايسى؟ قويدۇر. يەنى، يَذْبَحُهَا بَعْدَ الْإِحْرَامِ بِهِ. يەنى بۇ قوينى ھەجگە ئېھرام باغلاپ بولغاندىن كېيىن بوغۇزلايدۇ. وَالْأَفْضَلُ يَوْمَ النَّحْرِ. بۇ قوي قاچان ئەۋزەل بۇ قوينى بوغۇزلاش دېسە، نەھر كۈنىسى بوغۇزلاش ئەۋزەل. بۇ قوينى نەھر كۈنىسى بوغۇزلاش ئەۋزەل. بىزنىڭ مەزھىپىمىزدىچۇ، نەھر كۈنىسى ۋاجىپ بۇ قوينى بوغۇزلاش. ئاندىن، يەنى بۇ قالسۇن، بۇ ھەججى تەمەتتۇنىڭ قېنى، بىر قوي. ئەگەر ھەججى قىران قىلسىچۇ ئۇ ئادەم، ئىككى قوي، چۈشەندىڭىزمۇ؟ ھەججى قىرانغا ئىككى قوي. ھەججى تەمەتتۇغا بىر قوي ۋاجىپ بولىدۇ. بۇ دەمى شۈكۈر دەپ ئاتىلىدۇ. فَمَنْ لَمْ يَجِدْ، كىمكى ھەدىيىنى تاپالمىسا، ئۆلتۈرىدىغان تۆگە يا كالا يا قوينى تاپالمىسا، لِفَقْدِهِ دېگەن، ئاشۇ تۆگە يا بۇ ھەدىيە يوقكەن. بۇ يەردە ئۆلتۈرەي دېسە ھەدىيە يوقكەن. ياكى فَقْدِ ثَمَنِهِ دېگەن ھەدىيەنىڭ پۇلىسى يوقكەن يانچۇقىدا. ھەدىيەنى ئالاي دېسە، بۇ ھەدىيەنىڭ پۇلىسى يوقكەن. بولسا فَصِيَامُ ثَلَاثَةِ أَيَّامٍ فِي الْحَجِّ، يەنى ئۇنىڭ گەدىنىگە ھەجدە ئۈچ كۈن روزا تۇتۇش ۋاجىپ. يەنى ئېھرام باغلىغان ھالەتتە. ھەجدە، يەنى ئېھرام باغلىغان ھالىتىدە ئۈچ كۈن روزا تۇتۇش ۋاجىپ. فَيَجِبُ حِينَئِذٍ، شۇ چاغدا بۇنىڭ يەتتىنچى كۈنىسىدىن بۇرۇن ئېھرام باغلىۋېلىش ۋاجىپ بولىدۇ. زىلھەجنىڭ يەتتىنچى كۈنىسىدىن بۇرۇن. چۈنكى يەتتىنچى كۈنىسىدىن بۇرۇن ئېھرام باغلىسا، يەتتىنچى، سەككىزىنچى، توققۇزىنچى ئۈچ كۈن روزا تۇتالايدۇ. يەنى نېمىدىن؟ ھەجدىن بۇرۇن بۇ روزىنى تۇتۇپ بولۇش كېرەك. وَالْأَفْضَلُ قَبْلَ السَّادِسِ. ئەڭ ئەۋزىلى ئالتىنچى كۈنىسىدىن بۇرۇن ئېھرام باغلىۋېلىشى ئەۋزەل. چۈنكى بۇ روزىنى ئېھرام باغلاش بىلەن تۇتۇش كېرەك. ئېھرام باغلىغان چاغدا ئالتىنچى كۈنىسىدىن بۇرۇن ئېھرام باغلىۋالسا، مەسىلەن، ئالتە، يەتتە، سەككىز مۇنداق تۇتالايدۇ. نېمىشقا؟ چۈنكى يەتتىنچى كۈنى ئېھرام باغلىسا، بۇ چاغدا ئەرپات كۈنى روزا تۇتۇش توغرا كېلىدۇ. ئەرپات كۈنى روزا تۇتۇش مەكرۇھ. لِكَرَاهَةِ صَوْمِ يَوْمِ عَرَفَةٍ. ئەرپات كۈنىسى روزا تۇتۇش مەكرۇھ. ئەگەر بىر ئادەم تۇتقان بولسا، گەدىنى ئادا تاپىدۇ، لېكىن ئەرپات كۈنىسى روزا تۇتۇشقا توغرا كېلىپ قالماسلىقى ئۈچۈن ئالتىنچى كۈنىسىدىن بالدۇرراق ئېھرام كىيىۋالسا ئۇ ئادەم، ئېھرامدا ھالەتتە تۇتالايدۇ ئۈچ كۈننى. ھەجدە دېگەندىن كېيىن ئېھرامدا دېگەن بولدى دەيدۇ. وَلَا يَجُوزُ صَوْمُهَا أَيَّامَ التَّشْرِيقِ عَلَى أَصَحِّ قَوْلَيِ الشَّافِعِيِّ رَحِمَهُ اللَّهُ. ئەمدى مۇشۇ روزىنى، يەنى ھەجدە ئۈچ كۈن، ھەجدىن كېيىن يەتتە كۈن تۇتىدىغان 10 كۈنلۈك روزىنى، ئۈچ كۈن روزىنى تەشرىق كۈنلىرى تۇتۇشقا جائىز بولمايدۇ. ئىمام شاپىئىنىڭ ئىككى قەۋلىنىڭ ئەڭ توغرىسىغا ئاساسەن. ئىمام ھەنەپىي مەزھىپىدىمۇ دۇرۇس بولمايدۇ. وَسَبْعَةٍ إِذَا رَجَعْتُمْ. يەتتە كۈن سىلەر قايتقان ۋاقتىڭلاردا. يەتتە كۈن، يەنى إِلَى وَطَنِكُمْ مَكَّةَ أَوْ غَيْرِهَا. مەككىگە ياكى مەككىدىن باشقا سىلەرنىڭ ۋەتىنىڭلارغا قايتقان ۋاقتىدا يەتتە كۈن. وَقِيلَ، ئېيتىلىپتۇ، إِذَا فَرَغْتُمْ مِنْ أَعْمَالِ الْحَجِّ. بىزنىڭ مەزھىپىمىزدە بۇ. يەنى سىلەر ھەج ئەمەللىرىدىن باكا بولساڭلار، يەتتە كۈن. قوي، مەككىدە تۇتامسىلەر يا يۇرتۇڭدا تۇتامسىلەر، ئىختىيار. بۇ بىزنىڭ مەزھىپىمىزدە. شاپىئىي مەزھىپىدە ئۆزىنىڭ ئىككى يۇرتىغا قايتىپ بولغاندىن كېيىن دەيدۇ. وَفِيهِ الْتِفَاتٌ عَنِ الْغَيْبَةِ. بۇ ئايەتتە، وَسَبْعَةٍ إِذَا رَجَعْتُمْ دېگەن ئايەتتە ئۈچىنچى شەخستىن ئىككىنچى شەخسكە يۆتكىلىش بار. يەنى بەشتە نېمە دېدى؟ بەشتە فما استيسر من الهدي. يەنى فمن تمتع، كىمكى ئۆمرە بىلەن ھەجگە مەنپەئەت، ھەج تەمەتتۇ قىلغان بولسا دەپ، مەنپەئەتلەنگەن بولسا دەپ، ئۈچىنچى شەخس سۆزلەپ كېلىپ، غايىب سىيغىسى سۆزلەپ كېلىپ، وسبعة إذا رجعتم دەپ، ئىككىنچى شەخسكە، مۇخاتەب سىيغىسىغا يۆتكىدى سۆزنى. بۇ نېمە دەپ ئاتىلىدۇ؟ ئىلتىفات دەپ ئاتىلىدۇ. التفات عن الغيبة إلى الخطاب دەپ ئاتىلىدۇ. بۇنىڭ نېمە پايدىسى بار دېسە، يەنى سۆز ئاڭلاپ تۇرغان ئادەمنى دىققىتىنى قوزغايدۇ. ھەي، بۇ بۆلەك ئادەم ئەمەس، بۇ سىزگە ئەمەس، سىزگە خىتاب قىلدىم دېگەن گەپنى. كاللىڭىز بۆلەككە كەتمەڭ. ھەر بىر ئاڭلاپ تۇرغان ئادەم سىزگە گەپ، ما گەپ سىزگە. ئۇ ھەج تەمەتتۇ قىلسا دېگەن گەپ بۆلەك ئادەم ئەمەس، يەنى سىز ئۆزىڭىز. ھەر بىر ئاڭلاپ تۇرغان ئادەم مەن دەپ ئويلاپ تۇرۇش كېرەك دېگەن مەنىنى چىقىرىپ بېرىدۇ. تلك عشرة كاملة. ئەنە شۇ كامىل 10 كۈندۇر. ئەمدى بۇ يەردىكى كاملة دېگەن بۇ جۈملە، جملة تأكيد لما قبلها. يەنى ئالدىدىكى ھەجدە 3 كۈن، يۇرتقا قايتقاندا 7 كۈن، ھەجدىن پارىغ بولغاندا 7 كۈن دېگەن ئاشۇ جۈملىنىڭكى تەكىتلەيدىغان بىر جۈملە بۇ. جۈملە تەكىت، يەنى تەكىتلەش جۈملىسى. جۈملە مۇئەككەدە دېگەن گەپ، يەنى تەكىتلىگۈچى جۈملە. ئاندىن نېمىشقا بۇنى تەكىتلەشنىڭ نېمە ھاجىتى بار دېسە، چۈنكى باشقا ئادەم ئويلاپ قېلىشى مۇمكىن-دە. ئەگەر ھەجدە تۇتسا، 3 كۈن تۇتسا بولىدۇ. وسبعة إذا رجعتم، ئەگەر ئىككى ھالدا قايتقاندا تۇتسا، 7 كۈن تۇتسا بولىدۇ دەپ، ئىختىيارلىقنى، مەندىكى بۇ ئىختىيار ئۈچۈن، ئەگەر ھەجدە تۇتسا 3 كۈن، ئەگەر ھەجدە تۇتماي ۋەتەنگە قايتقاندا تۇتسا، 7 كۈن تۇتسا بولىدۇ دېگەن مۇنداق مەنە چىقىپ قالامدىكى دەپ، ئاللا تائالا ئايدا مەنە چىقىپ قالمىسۇن دەپ نېمە قىلىۋاتىدۇ؟ تېخىمۇ مانا بايان تەقرىر بىلەن نېمە قىلىۋاتىدۇ؟ بايان تەقرىر ياكى بايان تەكىت بىلەن تەكىتلەۋاتىدۇ. يەنى بۇ تولۇق 10 كۈن بولىدۇ. ھەجدە 3 كۈن، ھەجدىن كېيىن 7 كۈن، تولۇق 10 كۈن بولىدۇ دېگەن بولىدۇ. ذلك الحكم المذكور من وجوب الهدي أو الصيام على من تمتع. ذلك، يەنى ئەنە شۇ، ئەنە شۇ مۇشۇ ذلك ھەنەفىي مەزھىپىدە نەگە ئىشارەت؟ يەنى ھەج تەمەتتۇ قىلىشقا. فمن تمتع بالعمرة إلى الحج دېگەن، يەنى شۇ ھەج تەمەتتۇ قىلىش دېگەنگە يانىدۇ. شافىئىي مەزھىپىدىچۇ مۇشۇ ذلك دېگەن ئىشارەت نەنى كۆرسىتىدۇ؟ يەنى ھەج تەمەتتۇ قىلىپ، ھەج تەمەتتۇ قىلىپ، ھەدىيە تاپالماي قالغان ئادەمگە گەدىنىگە ۋاجىپ بولىدىغان مۇشۇ نېمە، روزىدىن ئىبارەت ياكى ھەدىيە گەدىنىگە، ھەج تەمەتتۇ قىلغان ئادەمنىڭ گەدىنىگە ۋاجىپ بولىدىغان ھەدىيە قانلىق ياكى ئۇ قانلىق تاپالماي قالسا، گەدىنىگە ۋاجىپ بولغان مۇشۇ 10 كۈن روزا دېگەن بولىدۇ ئىمام شافىئىنىڭ مەزھىپى بويىچە. من وجوب الهدي، ھەدىيىنىڭ ۋاجىپ بولۇشىدىن ئىبارەت ياكى تەمەتتۇ قىلغان ئادەمگە، ھەدىيە تاپالمىغان ئادەمگە روزا تۇتۇشتىن ئىبارەت مۇشۇ مەزكۇر ھۆكۈم. لمن لم يكن أهله حاضري المسجد الحرام. ئۇنىڭ ئەھلى مەسجىدىل ھارامنىڭ، مەسجىدىل ھارامدا ھازىر بار بولمىسا. ئۇنىڭ ئەھلى، ئائىلىسى مەسجىدىل ھارامدا ھازىر بولمىغان ئادەملەر ئۈچۈندۇر. يەنى قانداق دېسە، بأن لم يكونوا على دون مرحلتين. يەنى مەسجىدىل ھارامدىن، مۇشۇ يۇقىرىقى ھۆكۈم مەسجىدىل ھارامغا ئىككى قوناق، مەسجىدىل ھارامغا ئىككى قوناق يەر يېقىن بولۇپ قالمىغان ئادەملەر ئۈچۈن. ئىككى قوناق يەر يېقىن بولۇپ قالمىغان. يەنى ئىككى قوناق، 2 كۈنلۈك يول يېقىن بولۇپ قالمىغان ئادەملەر ئۈچۈن مۇشۇ ھۆكۈم. ئەمما مەسجىدىل ھارامغا ئىككى قوناق يەر يېقىن بولۇپ قالسا، بۇ ھۆكۈم ئۇنىڭغا كىرمەيدۇ. ئۇنىڭ گەدىنىگە قانلىق ۋاجىپ بولمايدۇ، 10 كۈن روزا تۇتۇش ۋاجىپ بولمايدۇ. بۇ ئىمام شافىئىي رەھىمەھۇللانىڭ كۆز قارىشىدا. ئەمما ئىمام ئەزەم ئەبۇ ھەنىفىنىڭ كۆز قارىشىدا، يەنى بۇ ئىككى قوناق ئەمەس، بەلكى نېمە؟ مىقاتنىڭ ئىچىدىكى ئادەملەر. مىقات، يەنى زۇلھۇلەيفىنىڭ ئىچى تېرىپى، مەسىلەن. يەلەملەم، جۇھپە دېگەن ئاشۇ مىقاتقا ئېھرام باغلايدىغان يەرنىڭ ئىچىدىكى ئادەملەرگە ھەممىسىگە نېمە؟ ھەج تەمەتتۇ قىلسا، ئۇنىڭ ھەج تەمەتتۇ يوق، ئۇنىڭ ھەج تەمەتتۇ قىلالمايدۇ. ھەج تەمەتتۇنى ئاشۇ مەدىنىدىن كەلگەن ياكى باشقا بىر يەردىن كەلگەن ئادەملەر قىلالايدۇ. مەككە ئەھلىگە ھەج تەمەتتۇ قىلىش يوق. ئىمام شافىئىچۇ ھەج تەمەتتۇ قىلالايدۇ، لېكىن مەككە ئەھلى ھەج تەمەتتۇ قىلسا، بۇنىڭغا نېمە، قانلىق ۋاجىپ بولمايدۇ. قانلىق ۋاجىپ بولمايدۇ دەيدۇ ئىمام شافىئىي رەھىمەھۇللا. دېمەك، ھەر ئىككىلەرنىڭكى ئورتاق تەرىپى قايسىكەن؟ ھەر ئىككى تەرەپتە مەككە ئەھلى ھەج تەمەتتۇ قىلغان بولسا، يەنى شاۋۋال، زىلقەدە ئايلىرىدا ئۆمرە قىلىپ، ئۇنىڭ كېيىن ھەج قىلغان بولسا، ئۇنىڭ گەدىنىگە نېمە ۋاجىپ بولمايدۇ؟ مەككە ئەھلىنىڭ گەدىنىگە قانلىق ۋاجىپ بولمايدۇ. لېكىن ئۆزى يالغۇز ئولتۇرغانغا ئەمەس، بەلكى ئائىلىسى بىلەن كېلىپ ئولتۇرغانلار. ئائىلىسى بىلەن بىللە ئولتۇراقلىشىپ، مۇشۇ يەردە ئولتۇرغان ئادەملەرگە قانلىق ۋاجىپ بولمايدۇ. ئەمما ئۆزى يالغۇز ئولتۇرغان بولسا، ئۇنىڭ گەدىنىگە ۋاجىپ بولاۋېرىدۇ. شۇڭا ئەھلى مۇشۇ يەردە بولۇشى شەرت. ئائىلىسى مۇشۇ يەردە مۇقىم ئولتۇراقلاشقان بولۇشى شەرت. فإن كان فلا دم عليه. ئەگەر مۇنداق بولۇپ قالسا، يەنى بۇنىڭ ئەھلى مۇشۇ مەسجىدىل ھارامغا بولۇپ قاپ قالسا، بۇنىڭغا قان ۋاجىپ بولمايدۇ، روزا تۇتۇشمۇ ۋاجىپ بولمايدۇ. وإن تمتع دېگەن، ئەگەرچە بۇ ھەج تەمەتتۇ قىلغان تەقدىردىمۇ. وفي ذكر الأهل، ئەمدى بۇ يەردە ئەھلىنى زىكىر قىلىشتا، أهله لمن لم يكن أهله دېگەن، ئۇنىڭ ئائىلىسى مەسجىدىل ھارامدا بار بولمىغان كىشىگە دېگەن ئائىلىنى زىكىر قىلىشتا نېمە بار دېسە، إشعار باشتراط الاستيطان، يەنى بۇنىڭكى مۇشۇ يەردە ئولتۇراقلاشقان، مۇشۇ يەردە ۋەتەن تۇتۇپ، يەنى مەككىنى ۋەتەن تۇتۇپ ئولتۇراقلىشىش شەرتىنىڭ ئالامىتى بار. دېمەك، ئائىلىسى بار دېگەن گەپ، يەنى ئائىلىسىنى ئەكىپ ئولتۇرىدىغان ئادەم دېگەن نېمە؟ مۇقىم ئولتۇرىدىغان ئادەم ئائىلىسىنى ئەكىپ ئولتۇرىدۇ. كېلىپ كەتمەكچى بولغان ئادەم ئائىلىسىنى ئەكەلمەيدۇ. ئائىلىسىنى ئەكەپ ئولتۇرۇش نېمىنى بىلدۈرىدۇ بىزگە؟ مۇشۇ يەردە مۇقىم ئولتۇراقلىشىشنى كۆرسىتىدۇ. يەنى مەككىدە ئولتۇراقلىشىپ قالغان ئادەم بولسۇن، ئادەم كېلىپ كېتىپ تۇرىدىغان ئادەم بۇنىڭ ھۆكمىگە كىرمەيدۇ دېمەكچى. فلو أقام قبل أشهر، ئەگەر بىر ئادەم ھەج ئايلىرىدىن بۇرۇن مەككىدە تۇرۇپتۇ، ولم يستوطن، لېكىن مەككىدە ئولتۇراقلاشماپتۇ ۋە ھەج تەمەتتۇ قىلغان بولسا، ئۇنىڭ گەدىنىگە قان ۋاجىپ بولۇۋېرىدۇ. وهو أحد وجهين عند الشافعي. مانا بۇ ئىمام شافىئى رەھىمەھۇللانىڭ ئىككى قەۋلىنىڭ بىرىدۇر. ئىككىنچى قەۋلى بولسا ياق. بىر ئادەم ئاشۇ مەككىدە مۇقىملاپ تۇرغان بولسا، ئاندىن مۇقىملاپ تۇرغان بولسا، ئائىلىسى بولسۇن، يا ئولتۇراقلاشقان بولسۇن، بولمىسۇن، مۇقىملاپ بولسا خالاس. شەرت ئەمەس، بۇنىڭ گەدىنىگە قانلىق ۋاجىپ بولمايدۇ دەيدۇ. ئانداق بولغاندا بۇ يەردىكى ئەھلىنى دېمەيدۇ، سىز ئۇ چاغدا، والأهل، بۇ يەردىكى ئەھل كناية عن النفس. ئۇنىڭ نەپسىدىن كىنايە، يەنى ئۇ چاغدا مەنىسى، لمن لم يكن أهله دېگەن، يەنى ئۇنىڭ ئۆزى مەسجىدىل ھارامدا مۇقىم بولمىغان ئادەم ئۈچۈندۇر دەپ مەنە ئېيتىدۇ. أهله نى، يەنى نفسه دەپ مەنە ئېيتىدۇ ئۇ چاغدا. وألحق بالمتمتع، ئەمدى ھەج تەمەتتۇ قىلغۇچىغا، فيما ذكر بالسنة، يەنى سۈننەتتە، ھەدىستە زىكىر قىلىنغان ھەدىس بويىچە القارن، ھەججى قارىن، ھەججى قىران قىلغۇچىمۇ قوشۇۋېتىلىدۇ. ھەججى قىران قىلغۇچى دېگەن كىم دېسە، وهو من أحرم بالعمرة والحج معا. ھەججى قىران قىلغۇچى دېگەن ئۆمرە بىلەن ھەجگە بىرلىكتە ئېھرام باغلىغان ئادەمدۇر. أو يدخل الحج عليها قبل الطواف. ياكى ئۆمرە قىلغان، ئۇندىن كېيىن ھەج، ئۆمرىنىڭ ئۈستىگە تاۋاپ قىلىشتىن بۇرۇن بۇ ئۆمرىسىنىڭ ئۈستىگە ھەج كىرىپ قالغان ئادەمدۇر دەيدۇ. ئەمدى ھەججى قىران ئەۋزەلمۇ، ھەججى تەمەتتۇ دېسە، بىزنىڭ ھەنەپىي مەزھىپىدە ھەججى قىران ئەۋزەل. ھەججى قىران ئەۋزەل. بەزى مەزھەپلەر ھەججى تەمەتتۇنى ئەۋزەل دېگەنلەر بار. چۈنكى قۇرئاندا تىلغا ئېلىنغىنى ھەججى تەمەتتۇ دەپ. ئەمما ئەمەلىيەتتىچۇ، ھەقىقەتتىچۇ دېسە، ئاشۇ ھەججى تەمەتتۇنىڭ ئىچىدە نېمە بار؟ ھەججى قىرانمۇ بار، شۇنىڭ ئىچىدە بار. ئىچىدە بار. واتقوا الله. ئاللاھتىن قورقۇڭلار. يەنى فيما يأمركم به وينهاكم عنه. سىلەرنى بۇيرۇغان ئىشلاردا ۋە سىلەرنى توسقان ئىشلاردا ئاللاھتىن قورقۇڭلار. بۇلار ھەج پائالىيەتلىرىدە ئانداق باشقا ھېچقانداق ئىبادەتكە ئوخشىمايدۇ. بۇنى تولۇق ئادا قىلىڭلار، قىل دېگەننى قىلىڭلار، قىلما دېگەننى قەتئىي قىلماڭلار. واعلموا أن الله شديد العقاب. شۇنى بىلىڭلاركى، ئاللاھنىڭ ئازابى قاتتىق. ئەگەر ئاللا مۇشۇ ھەج، ئۆمرە پائالىيەتلىرىدە ئاللا تائالا قىل دېگەننى قىلىپ، قىلما دېگەننى قىلماي قىلمىساڭلار، ئاندىن ئازابى بەك قاتتىق. ئەگەر سىلەر ئەمدى ناۋادا ئىنسانلىق تۈپەيلى قىلما دېگەن ئىشنى قىلىپ سالغان بولساڭلار، ئاللا تائالانىڭكى سىزگە نېمە، شەرىئەتتە كۆرسىتىلگەن جازانى جايىدا تولۇق ئۆتەڭلار. جازانى تولۇق ئۆتسەڭلار، يەنە ئازابتىن قۇتۇلىسىز. بولمىسا، ئىبادەت قىلىمەن دەپ ئازابقا قالىسىلەر، دەۋاتىدۇ. بۈگۈنكى دەرسىمىز مۇشۇ يەردە ئاخىرلاشتى. وآخر دعوانا أن الحمد لله رب العالمين. وصلى الله تعالى وسلم على خير خلقه سيدنا محمد وعلى آله وصحبه أجمعين برحمتك يا أرحم الراحمين.